السلام علیکم، میں حاجی محمد تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ہمارا وسیب ولاگ۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہیوے سبسکرائب کر گھنو تے ول شروع کرینے ویڈیو۔ اڄ میں وہیندا پیاں چاولیں دی پنیری، لوگیں وہا گھدی ہے لیکن میں لیٹ وہیندا پیاں۔ ݙینہہ وی فل ہے لیکن وت وی کم کرݨے، حال شال کھنڈینے ہیں۔ اے ہݨ اتوں حال تاں میں کیتے کھنڈا، اے ݙیہدے پئے وے یکا کھنڈیا پئے، ایندے اتوں ہݨ پنیری سٹینا تے وت اتوں حال یا ریت جیشا اسی سٹیساں۔ ہݨ میں حال ٻیٹھاں کھنڈائی تے پنگھر آیا ٻیٹھے، بالکل تھکا ٻیٹھاں۔ حال کھنڈائی ٻیٹھاں، اتوں ولا میں چاولیں دی پنیری چا آنا، او سٹینے ہیں۔ تے اوں توں بعد اگر حال سٹݨا ہوسی یا ریت سٹݨی ہوسی، جیڑھی شے ہوسی میں سٹینا۔ اتھوں اساں کڈھدے رہ ڳئے ریت، لیکن کوئی نہ آئی۔ اے نال کہی پئی ہے، کہی برباد تے اے کتھاں ریت کڈھدی ہے۔ اتھوں ریت کڈھدے پئے، جہاں پکا رہے، لیکن کوشش ہے چاہے اگر نکل ڳئی تاں۔ اے ہݨ اساں چھٹیندے ودے ہیں چاولیں دی پنیری، بیجا جیڑھا ہوندے، ہݨ چھٹیندے ودے ہیں، اتوں ریت پچھاں سٹینے ہیں۔ توں نہ چھٹے، بولوں آ۔ اے ہݨ اساں چاول چھٹیندے پئے ہیں پنیری، تے ول ایندے اتے ریت یا حال رلا ملا کے سٹ ݙیسوں، پچھے پاݨی چلیسوں۔ اے ایݙو اے ٻئے ڄݨے وہیندے پن پنیری، ای جگہ تے میں واہی اے۔ اساں کم کمپلیٹ کر گھدے۔ ہݨ اے کوئی ٻیا بیجا ٻیا، ساݙی تاں سپری اے۔ ایں موٹر سائیکل تے چان ریت ݙے۔ کوئی ٻئی جھلی پئے ریت اے۔ اے ہݨ پاݨی لڳا ودے تے ایں پنیری چھوڑ کے ولا پروں اساں چھوڑیسوں۔ اساں پیٹر گھدے چلا۔ او پیٹر چلدا پئے۔ اڄ کم تاں ٻہوں مشکل آئی۔ اے اتھوں ٹکا ݙیساں میں۔ تے ول ویسی اوں پنیری اچ۔ اے ݙیکھو، پاݨی میں ݙا چھوڑی وداں، تقریباً تھوڑا ہک رہندا پئے۔ پاݨی تاں ڳئے تھی، اتھوں ٹکے می تے ٻیا ایں جگہ توں ٹکے می۔ پہلے اتھاں پنیری وڑھی ہوئی ہئی۔ تے اتھوں ٹکے می، اتھوں ٹکے می، پاݨی آندا پئے، ایݙے یکا تھی ڳئے پاݨی۔ ہݨ جیڑھا میں اڄ دی پنیری واہی ہے نا، اے پروں تہاکوں سامݨے زوم کر کے ݙکھینا میں، ایہا جٹی رہندی پئی ہے۔ تے باقی انشاءاللہ اڄ کم کمپلیٹ تھی ڳئے، پروں تہاکوں ݙسدا پئے پاݨی تھی ڳئے۔ اتھائیں ہی ولاگ دا کریندا پیاں اینڈ۔ اڄ جیڑھا کم ہئی میں کر گھدے، پنیری کوں پاݨی لاوݨا لا گھدے، ہݨ میں پیٹر بند کر کے کھڑاں۔ ایں ٹائم میں اجازت گھندا پیاں، اللہ حافظ۔